ملیکان امیر قاسم پڑھدا پیا ہئی۔ جناب قاسم کربلا دا او شہید ہے، جیں شہید دی لاش تے ماں کوں پتہ نہ لڳدا میݙے پتر دی سراندی کیڑھی ہے، پواندی کیڑھی۔ اوئے بابا باہو، علاقے دا بندہ ہݨ تیرے تو کیڑا لڳ ویندے۔ پنج چھ ذاکر ممبر تشریف فرما ہن، لمبے مجموعہ ٹائم کن 10 توں 12 منٹ دی ڈیوٹی ݙیسن۔ بانی پہلے چاہندے ہن 4 وڄے مجلس وچ، ہݨ 5 وڄے مجلس اختتام ہوسی۔ بانی نصیحت وچ بابا سید مزمل حسین شاہ صاحب، انہاں بعد سید سجاد حسین شاہ صاحب صادق آباد، سید الذاکرین بابا سید شہباز حیدر شاہ صاحب، انہاں بعد ذاکر خضر عباس بھٹی، ذاکر ثمر حسن ثمر ݙاہر، آخر دے وچ ذاکر ناصر عباس تھہیم ملتان والے پہنچے ٻیٹھے ہن، او ذکر کریسن، دعا منگویسن، دعا منگ کے۔ حسنین دی کیا بات ہے، جتنا تساں مومن ہو، اتنا کنے زیادہ ذاکر ہن۔ تے تہاݙی کیا بات ہے، جݙاں وطن دا بندہ پڑھے تے وت ہولے ہولے ونڄݨ پئے ویندو۔ کوئی ٻاہر دا بندہ آوے تے سبحان اللہ۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ اے سارے میرے بھرا ہن، میں سید ہاں، بانی ہاں۔ تے نویں نسے پئے سکدے، تہاݙے درمیان کافی سال ہو ڳئے، ہݨ ݙاڑھیاں چٹیاں تھی ڳئے۔ اوکھے تے بھاویں سوکھے میں 5 منٹ میں غریب سید کوئی سݨو چا تے میں اپݨا، میرا بھائی ہے سید سجاد حسین شاہ صاحب، مہمان ذاکر ہے، بڑا مصائب خواہ ہے۔ شہباز شاہ صاحب، اے سارا محسن ٻیٹھے، ذاکر ثمر حسین ݙاہر، انہیں دے بیٹے۔ رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ خالق مالک، ذکر دا واسطہ، ذکر آلیں دا واسطہ، بھائی حسنین عباس دا صف عزا وچھایا، خرچ اخراجات محنت قبول فرما۔ میرا اللہ، تمام عزاداریں دا حسین بادشاہ دے پاک ذکر اچ ٹوریا قبول فرما۔ اساں ساریں دی اے حاضری نوکری قبول فرما۔ پہلی اور آخری دعا ایہا ہے، ساݙے وارث ٻارہویں دا ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اجازت ہے سئیں؟ تھکے تے نہیں وے ٻیٹھے؟ تہاݙی توجہ واسطے قطعہ پڑھداں، اوندے بعد ہک دا ہک بند پڑھساں۔ تہاݙے وارے چ ہاں۔ ہک صلوات توڑ توڑی سارے بآواز بلند پڑھو۔ بروز محشر اکھیساں خالق دا اجر میں ہر ہک ولی توں گھنساں۔ علی دا ملنگ پیا آہدے، ہر بندے دا کم نہیں ڳلیاں چوکیں چ علی علی کرݨا۔ بروز محشر اکھیساں خالق اجر میں ہر ہک ولی توں گھنساں، کجھ نبی دے نواسے کولوں تے کجھ ہوندی لاݙلی توں گھنساں۔ ملنگ آہدے علی دی مدح ثنائی دے بدلے۔ اللہ کوں آہدے میں جو علی علی کرینداں کیا ݙیسیں؟ اللہ آہدے جنت دا گھر ݙیساں۔ ملنگ آہدے علی دی مدح ثنائی دے بدلے صرف جنت تے راضی تھیواں، نہ ݙے توں جنت نہ گھنداں تیں توں، علی دا کم ہے علی توں گھنساں۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ میں سید راضی ہاں، پاک تہاݙے اتے راضی ہوسن۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اچی صلوات۔ ظالم آہدا ہے، کیندے حکم دے نال توں سم پئی ہاویں؟ اللہ تہاکوں رنگ لاوے، ایہو کجھ پڑھݨا ہا۔ میں تے نوکر ہاں۔ نوکر ہاں مکاݨیاں دا۔ کیندے حکم دے نال توں سم پئی ہاویں؟ او کتھ ہئی ویر امام، تنگ ساہ تھی ڳئے معصومہ دے، او کیتی مشکل نال کلام۔ میکوں معاف چا کر، ول نہ سمساں او، نہ کرساں میں وی آرام، میکوں نہ ماریں۔ بے وارث ہاں، میݙی امڑی ٹر ڳئی شام۔ 1 یا 2 منٹ جیڑھے مکاݨی ہو۔ ایں کمینے گھوڑے توں دھرک ݙتا ہے، ارادہ کیتا ہے حسین دی زخمی تے تسی دھی دے چہرے تے تماچا ماراں۔ پچھوں عقل آئی اے، ظالم اڳے راہ وچ جیڑھے ظلم کریندا رہے، میں برداشت کریندا رہیاں، اڄ میݙی برداشت مک ڳئی ہے۔ اگر اڄ حسین دی تسی دھی تے ظلم کیتو، میں تیݙے اتے ظلم کریساں۔ جݙیں حسین دی تسی دھی ݙٹھا ہے جو پردیس اچ میݙا کوئی وارث آ ڳئے، دوڑ پئی ہے، عبداللہ دے گھوڑے دے پچھوں آ کھڑی ہے۔ نکے نکے ہتھ ٻدھ کے آہدی ہے، ماما جے وس لڳدی میکوں بچا، او میکوں چھڑاوݨ آلے کوئی نہیں، میں بے وارث ہاں۔ بی بی آہدی ہے، اگر ایں کمینے دے ظلم توں بچویندیں، میں تیݙی جنت دی ضامن ہاں۔ ایں ظالم ݙٹھا ہے جو ظلم نہیں کرݨ ݙیندا، آہدے عبداللہ ایں ٻچی کوں گھن کے آ، میں سفر کرینداں۔ اے ظالم گھوڑے تے چڑھ کے شمر کمینے گھوڑا بھڄایا ہے۔ حسین دی تسی دھی عبداللہ دے سامݨے ول آئی ہے۔ عبداللہ آہدے، بی بی آ، جنگلاں دا پندھ ہے، آ تیکوں میں زین تے سوار کراں۔ بی بی آہدی، ہتھ نہ لا سڳدا۔ آہدے، کیوں نمی لا سڳدا؟ بی بی آہدی ہے، توں امتی ہیں، میں بتول دی پوتری ہاں۔ عبداللہ آہدے، بی بی، سفر ٻہوں زیادہ ہے، توں کیویں پیدل سفر کریسیں؟ بی بی آہدی ہے، ماما منت لا سڳدیں تے لا، توں گھوڑے دی زین تے چڑھ کے گھوڑا بھڄیندا ڄل۔ میں پیدل دوڑدی ڄلساں۔ عبداللہ دا متھا کوہ تے آ لڳا ہے۔ ہکل مار کے آہدے، حسین دی دھی، میں رسول دے متھے کیویں لڳساں؟ میکوں آکھسی، شرم نہ آئی ہاوی، توں گھوڑے تے چڑھیا رہیا۔ او میݙی پوتری پیدل دوڑدی رہی ہے۔